مستری کوں کم ہی کرݨ ݙیسو یا ککڑاں دی ڳالھیں تھیسن؟ اے ݙے تہاݙے ککڑ جیڑھے ہن نا، اے ݙے ٻاہر ودن نا، اے چردے چُڳدے ودن، اے ݙیکھ۔ ہیں؟ اچھا، اچھا۔ چلو، اچھی ڳالھ ہے، تساں ہمت کرو، واش روم بݨاوݨ والی کرو۔ اتنا ٹائم ضائع نہ کرو۔ اے دیوار مکمل تھی ڳئی ہے، ایندا تیغہ لڳا پیا جیڑھا، یعنی کہ وچ مال بھرنا ہے، سریا پاوݨا ہے، ٹھیک ہے۔ باقی ہاں، شہزادہ ٻیٹھے نا۔ شہزادہ تسیں ٻیٹھے نا۔ مالک اتے ٻیٹھے۔ مالک اتے ٻیٹھے، اے ڳالھ۔ مالک اتے ہتھ رکھی ٻیٹھے۔ ہاں، ہمت مارو میری جند، ہمت مارو۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ بݨیندے پئے واش روم، لڳا ہویا ہے مستری، تے ہوں ہنگے کھڑوتے ہیں، تے مستری ہے، ݙیکھ گھنو، ہک مستری ہے تے چار مزدور ہیں، تے لیکن اوہی مستری ساکوں جانا نا کھپائی کھڑا ہے۔ مستری صاحب۔ جی سائیں جی۔ کیویں کھپائی کھڑے وے؟ آپس میں کیا کریسوں کھپا تے تو۔ اچھا، چلو ٹھیک ہے، اللہ خیر کرے۔ بس اے اڄ تاں دیوار اے مکمل کرو جے تے تیغہ لڳݨا ہے۔ اوندے توں بعد ول صبح ول جیویں ہوسی ول اونویں ہی تھیسی۔ باقی ول صبح ول برانڈے والے پاسے ہیں۔ انشاءاللہ۔ صبح اساں آ کے برانڈا بݨیسوں۔ اے جیڑھا واش روم دیاں دیواراں نے، اے مکمل کر گھنو۔ تے اوندے توں بعد ول برانڈے والے پاسے ویسوں۔ صبح یعنی کہ برانڈا بݨیسوں، کمرہ ویسوں۔ جلدی کر، مک ڳئی۔ شاباش، شاباش۔ مثال والا آ ڳیا حسن شاہ۔ گڈ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چل آپاں گھا وڈھ گھنوں، مستری ول رلے کامران کھڑے۔ یار، ہݨ تک وچ مسالہ کون بݨاوے؟ توں آپ بݨاویں مسالہ، اساں ویندے۔ مسالہ کھنے۔ مچار کوئی نہ، توں آپ مسالہ بݨاویں، اساں ویندے۔ اے آ ڳئے ہیں گھا دے وچ۔ وڈھینے گھا، مستری کوں چھوڑ آئے سے، اتھے ݙو جوان کھڑا آئے سے۔ ساکوں ہݨ ساکوں اجازت ݙے، اساں ہݨ مال دی کر گھنوں، گھا وڈھ گھنوں۔ کیوں صاحب، ظاہر ہے مال وی تے ٹائم منگدا ہے نا۔ چپاری بندہ یعنی کہ اٹھیندا ہے 4 وڄے دا، نماز پڑھدا ہے، نماز پڑھ تے اوندے توں بعد مال کوں گھا شا پاتا، گھا پا تے ول اوندے توں بعد مستری نال سیٹنگ تھی ڳیا، لیکن طبیعت خراب ہے۔ کم تاں ول کرݨا پوندا نا، ہݨ کیا کرے بندے کوں مجبوری ہے۔ میں ول ہݨ آئے کھڑے گھا وڈھینے۔ حسن شاہ کوں سݙے، میں کہیا آ بھاجا گھا وڈھوں۔ اڄ ٻلارا بالکل دھیمے دھیمے، لیکن طبیعت ڈھلی ہے، طبیعت صحیح کائنی۔ تے جوان آہدے کلہا میرے کول گھا وڈھیندا نہیں۔ میں کہیا چلو آ، میں تیرے نال گھا وڈھینا۔ ہن وچ ولہاں، او ڄاݨے نا گھا جیویں وڈھیندا نا بندہ، گھا صحیح طریقے نال کیوں نہیں تھیندا۔